الرحمن الرحیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للموحدین۔ بلند آواز نال صلوات۔ یا صاحب زمان ادرکنی، یا صاحب زمان ادرکنی، 12ویں دے نام تے صلوات۔ سارے مل کے اچ آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، بسم اللہ کرو۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کے چوکھٹ میں ڈال دیتا ہے۔ اللہ بھاویں جیندے رہو۔ پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد، یہ وہ نام ہے جو قبیلے کنگال دیتا ہے۔ مولا تہاݙا ٹرایا منظور و مقبول ہووے۔ جیویں ساݙا عزیز ذیشان، مولا ایندے اتے بابے دا سایہ قائم رکھے، مامیاں دا سایہ قائم رکھے۔ مولا ایں قبر آلے دا صدقہ ایکوں حسین دا وݙا ذاکر بݨاوے۔ درجات بلند ہوون سلطان الذاکرین بابے صابر حسین شاہ دے، درجات بلند ہوون سیدزادے پیر نیاز حسین شاہ، تبرک حسین شاہ، بابا فضل شاہ۔ اے لوگ چنڳی نبھا ڳئے۔ انہاں دیاں دعائیں، ذکر جاری ہن، جیویں ملک دے مداح خوان ہن۔ بس ݙینہہ لہݨ آلا ہے۔ ایں ویلے آہدی ہئی، ہݨ میݙا کوئی نہیں رہ ڳیا۔ شاباش۔ ہر چیز دا موسم ہے، حسین دے غم دا کوئی موسم نہیں۔ اگر درد نہ ہووی ہا تاں گھر چھوڑ کے نہ آویں ہا۔ شیعہ سنی ٻیٹھے ہو، درداں آلے لوگ ٻیٹھے ہو، گھر اچ فوتگی تھی ونڄے، ایں ویلے ہر کوئی ٹر ویندا ہے۔ اوہے ٻہندن جنہاں دا کوئی لڳدا ہووے۔ اگر درد نہ ہووی ہا تاں ایں ویلے نہ ٻاہویں ہا۔ بہت ساݙا پیارا ٻچہ ہے، پھوڑی وچھائی اس، مکاݨ ݙیوݨ آیو، اوندے حق کی دعا چا کریسو۔ 53 منٹ توں بعد ماء پچھے ذوالجناح توں، میݙے پتر کوں کتھ لہایا ای؟ شاباش۔ 53 منٹ توں بعد۔ تیݙے ٻچڑے جیوے۔ نہیں، غربت ݙیکھ، 12واں مغرب عشاء توں بعد 12واں فرمیندے، میݙا اس دادے تے سلام جیڑھا بھڄدے گھوڑے دی زین توں لتھے۔ بزرگاں، میں کئی دفعہ آکھاں، نوکر ہاں، میں نوکر ہاں۔ 12واں فرمیندا ہے، میݙا اس دادے تے سلام جیڑھا 53 منٹ نہ زین تے ہا، نہ زمین تے ہا۔ میں نوکر ہاں۔ 53 منٹ توں بعد، شاہ جی، تساں مورخ لوگ ہو، 53 منٹ توں بعد ماء ذوالجناح دی واڳ پکڑی ہے۔ آہدی ہے، میں تیکوں جھولی اچ جو کھوائن، میݙے ٻچڑیاں موئے پتر کوں کتھ لہایا ای؟ شاباش رووݨ آلا، جی آکھاں۔ آہدے میں اتنا دوڑا تاں نہ، بھانویں آپ لتھا ہے، بھانویں میݙی غلطی نال لتھا ہے، اے منبر ہے، علم سامݨے ہن، سلطان دی قبر ہے، سید ٻیٹھے ہو، غلط پڑھاں تاں میݙا گریبان پکڑے۔ 53 منٹ توں بعد ذوالجناح ݙٹھا ہے، گرم ریت تے پیشانی رکھی پئے۔ دھیمے لہجے نال آہدے، میکوں نہ مارو، میکوں اکبر دی موت کھا ڳئی۔ شاباش، ہݨ تیکوں ہنجھ نہ آوے تے تیݙا اپݨا نصیب۔ میکوں نہ مارو، میکوں اکبر دی موت کھا، حیاتی ہووی۔ میکوں نہ مارو، میکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ جی آکھاں، مولا تیݙی تکلیف دور کرے۔ اتھائیں ذوالجناح جنگ کیتی ہے۔ 40 آدمی کوں سنبھاں تلے لتاڑس، لتاڑ کے ذوالجناح گوݙی لائی ہے۔ چڑھ آ، دھی سݙیندی کھڑی ہے۔ شاباش، آؤ بسم اللہ۔ چڑھ آ، دھی سݙیندی کھڑی ہئی۔ شاباش۔ سید آہدے میݙی مک ڳئی ہے۔ وت ذوالجناح پاسا لائے، آہدے چڑھ آ، تیکوں نجف گھن ڄلاں، تیکوں جنت پن، مولا تیکوں وݙے رنگ لیسی، تیݙے ݙاݙے دے درجات بلند ہوون، نانے دے، مولا رنگ لاوی۔ قدردان، میں تاں جھولی چا کے دعا پیا کرینداں، اے گھر وسدے رہون۔ وت پاسا لائس، آہدے چڑھ آ، دھی سݙیندی کھڑی ہئی۔ سید آہدے میݙی مک ڳئی ہے۔ نانے آلی پڳ لہا کے گھوڑے دی کوچ اچ رکھیس۔ آہدے ونڄ میݙی بھیݨ کوں ݙیویں، اوکوں آکھیں سجاد کوں ٻدھیسی، میں ٹر نہ سڳدا۔ اصبار شاہ سلطان دا پتر ہے مدثر نیاز، جیویں ملکی مداح خوان ہو، اے ساݙا گھر ہے، وطن ہے، سلطان دی قبر ہے، اتھاں کوئی معتبری نہ کر سڳدے، لیکن جملہ صحیح ہووی مکاݨ ݙیویں۔ ذوالجناح جنگ کیتی ہے، 40 آدمی کوں سنبھاں تلے لتاڑس، لتاڑ کے گوݙی لا کے آہدے، چڑھ آ، دھی سݙیندی کھڑی۔ شاباش، اللہ بھانویں جیندا رہے، میں نوکر ہاں۔ نانے آلی پڳ لہا کے گھوڑے دی کوچ اچ رکھیس، آہدے ونڄ میݙی بھیݨ کوں ݙیویں، اوکوں آکھیں سجاد کوں ٻدھیسی، میں ٹر نہ سڳدا۔ ٻہہ کے غربت دا ہوکا ݙتس، آہدے نہ مارو، میں غریب ہاں۔ اتھائیں کوئی اٹھی کھڑے، آکھے مسلمانو، میں مجلس تے آندا پیا ہم، میکوں مسلماناں ظلم کیتا ہے۔ اوندی دھی ٻیٹھی ہوسی، پردے دا ہوش نہ راہسی۔ آکھسی، میں ہتھ ٻنھدی رہی ہاں، میݙے بابے کوں مریندے رہ ڳئے۔ کیڑھا جرم آ حسین دی دھی دا، پچھا تاں بابے دس۔ ایہو جیہاں پیار تھیا ہے، ٻچی جھݨ پئی ہے۔ بی بی آہدی ہے، نہ ماریں، میں وت نہ پچھساں۔ شاباش ٻچہ رووݨ آلا، میں ویݨ تے آ ڳیا ذیشان کوں، کوئی انتظار کوئی نہیں۔ میں نوکر ہاں، عبادت دا وقت ہووݨ آلا ہے، ݙوجھی عبادت ہی ضرور کرے۔ اوکھے تے سوکھے پیو دی جھولی اچ پہنچ ڳئی ہے۔ میں جھولی آکھے، جھولی فارغ آئی۔ انج تیر آن۔ گرم ریت تے اصبار جیویں ٻہہ ڳئی ہے۔ سید آہدے، کیویں آئیں؟ بی بی آہدی، مٹی گھن آئی ہاں۔ تیݙے سجدے the time ہے، تیمم کر کے سجدہ ݙے۔ حسین تیمم کیتے، شمر دے ٻچڑے مرے نی خنجر بھنوائے۔ او شمر دے ہتھ تے نائی، بھیݨ دے جگر تے پوندا پیا۔ شاباش رووݨ آلا، بھیݨ دے جگر تے۔ حسین، تیݙی جھولی دوسری آواز کہندی ہے۔ سید آہدے، نزدیک نہ آویں، میکوں دھی ملݨ آئی ٻیٹھی۔ آہدے، اوکھے ویلے دھی کیوں سݙائی؟ آہدے، تیݙی اولاد کوئی نہیں۔ جݙاں پیوآں تے ݙکھ بݨ ونڄے، دھیاں کوں سݙا نہیں ویندا، آپے آ ونڄ۔ آہدے، توں اٹھیں نہ یا میں اٹھاواں؟ آہدے، نزدیک نہ آویں، اللہ دا عرش ہل ویسی۔ سر چم کے آہدے، ول ونڄ۔ شمر آ ڳئے۔ بی بی آہدی ہے، تیݙا قاتل نہیں؟ سید آہدے، اے مریسی۔ سݙا نہیں کوکاں، آ نہیں ڳی مکاݨ جھلݨ۔ ایندا خلوص حیاتی ہووس۔ اے ضرباں مریسی، توں میݙے ڳل تے ڳل رکھسیں۔ اے ظلم کریسی، میں تڑپساں۔ بی بی آہدی ہے، تیݙی محمد دی قسم ہے، میں اوں ٹٻے تے ٻہندی ہاں۔ اے ضرباں مریسی، میں تر تر ݙیہدی رہساں، ڳݨدی رہساں۔ جیڑھے مار کے ٹر ویسی، میں تیݙی لاش دے وال کھولیساں۔ ابوذر اصحاب دی دھی وانگوں آکھساں، لوگاں، میں حسین دی دھی ہاں، مل ڳئی ہے منظوری۔ مولا دا زوار ہاں، ݙینہہ لہݨ آلا ای۔ سلطان دی قبر ہے، پاکستان دا ٻہوں وݙا ممبر۔ ہتھ ٻدھی کھڑاں، جݙاں قربانیاں کریندے ہو، علماواں توں ذبح دی ترتیب پچھدے ہو۔ علماء آہدن پاݨی پیوائیں، جتنا وس لڳی جلد توں چھپا کے ذبح کریں۔ میکوں سئیݨ دے برقعے دی قسم ہے، ستاں قدماں تے دھی ݙیندی رہی، شمر کوہدا رہی آئی۔ شاباش، شاباش حیاتی ہووی۔ پہلی ضرب چلی ہے، معصومہ نجف دو ݙٹھے، ݙاݙا علی پوتری لٹیندی پئی آئی۔ ݙوجھی ضرب چلی ہے، جے قرآن رکھ کوئی نہیں مریندا۔ تریجھی ضرب چلی ہے، معصومہ ٹٻے توں لتھی ہے۔ چوتھی ضرب چلی ہے، معصومہ وال کھولن۔ شاہ جی، پنجویں ضرب چلی ہے، معصومہ سر اچ خاک رلائی آئی۔ چھیویں ضرب چلی ہے، معصومہ مقتل دو دوڑی آئی۔ ہکل مار کے آہدی ہے، چاچا غازی، اکبر بھرا ݙیہدے پئے ہو، شمر میݙے بابے کوں۔ شاباش، جی، جی، آکھاں۔ الحمدللہ، الحمدللہ۔ حوصلہ، حوصلہ، منہ تے ماتم کرݨ آلا۔ چاچا غازی، اکبر بھرا ݙیہدے پئے ہو، شمر میݙے بابے کوں پیا مرے، او میں یتیم۔ شاباش جی، جوانی رڄ ماݨ۔ بہت اوکھا جملہ ہے بزرگاں دا۔ اے وݙے آغا صاحب دا جملہ ہے، میں اوندی زبانی سݨا۔ انہاں فرمایا، جتنا بہادر جوان ہووے، ݙکھ ویڑھ ونڄے ویلے ماء یاد آ۔ جیڑھے ویلے ستویں ضرب چلی ہے، حسین مدینے دا منہ کیتے۔ آہدے، اماں زہرا، تیݙا پاسا زخمی ہے، میݙی جا جا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، تیکوں دھیاں پٹیاں بݨدیاں رہین۔ میکوں پاݨی پلاوݨ آلا کوئی نہیں۔ بڑی منظور مجلس ہے۔ اے ممبر حسین، خلوص نال پوری وچھی ہوئی اسوار جیویں ساریاں دی محنت، ہر بندہ آہدے مولا ایکوں رنگ لاوے۔ تے میں دعا پیا کرینداں، دعا منگی کر، نو پتر ہن، ہک دھی ضرور ہو۔ پتر جائیداد دا وارث، دھی میت دی وارث۔ جݙاں پیو تے موت آ ونڄے، ماء سم ویندی ہے، بھیݨیں سم ویندن، دھی کوں نندر نہیں آندی۔ ساری رات پیو دے میت دا پاوا پکڑی ٻیٹھی۔ آہدے، بابا، تیݙے بعد تیݙے پتراں دی مرضی، میکوں کوئی ڄاݨے یا نہ ڄاݨے۔ شمر دے ٻچڑے مرین، حسین کوں اتھوں پکڑیسی جتھاں ماء کنگھی ݙیندی ہے۔ جتھے شمر ویندے، بی بی جھولی پھیلائی ودی ہے۔ آہدی ہے، تیکوں ہݨ تاں مل جاگیر ویسی، ڳیا کس ٻچڑا زہرا دا، ہٹ ونڄ ظالم او۔ میں کہ قبر والے مکاݨ ݙیوے۔ الحمدللہ تیکوں ہݨ تاں مل جاگیر ویسی، ڳیا کس ٻچڑا زہرا دا، ہٹ ونڄ ظالم۔ بڑا مائنڈ۔ ہک ہتھ اچ بے وطن دا سر، ٻئے ہتھ اچ خنجر، رستے تے ٻئے ٻہوں پئے آئن۔ ایندے ٻچڑے مرین، اتھوں لنگھے جتھاں بھیݨیں ݙیہدیاں کھڑی۔ جتنی کمزور بھیݨ ہووے، جتنی سڳدی۔ اے بی بی آہدی اے نہ چا، میݙی امڑی اوکھے پلیندی رہی ہے۔ او ہک وال ترٹ پووے ہا۔ شاباش رووݨ آلا، شاباش رووݨ آلا۔ اے میݙا منبر تے وعدہ ہے۔ سیداں دعا کر چھوڑیے، جیڑھی ہنج صبح دی نہیں اُڑی، ضرور مکاݨ ݙیسی۔ اتھاں آیا جتھاں سردار ستا ہے، سینے تے سر رکھیس، آہدے نندر آ ڳئی ہئی۔ سردار دا سر ای اوں ویلے لاش ایویں کروٹ تبدیل کیتی۔ آہدے پیا ڄاݨ کے لنگھدا ہے، میݙی لاش اتوں تیݙا قاتل سر کوں چا کے، مجبور ہاں میں، میکوں آپ سما آئی ہوں، میݙے قیمتی پر کٹوا کے حیران ہاں میں۔ بزرگاں دی محنت دا ویݨ پڑھاں۔ ہے اجازت؟ پن لائے۔ مولا دا زوار آں، ادنیٰ جیہاں ثنا خوان، پھوڑی وچھائی اس، بابے دا سایہ قائم ہووس، ݙاݙے دے درجات بلند ہوونس۔ دعا پیا منگداں، شالا ایں ویلے کہیں گھر اچ لٹ نہ پووے۔ شمراں دا لٹا انہاں دا کوئی نہیں رہیا۔ اینوں فوج دوڑی ہے، اینوں سئیں قرآن چایا۔ بی بی آہدے سلطان وفا دی نگری دا پئی پچھدی ہئی بھیݨ ثنا اے۔ آ شمر ڳیا وچ خیمیاں دے، تیݙی بھیݨ دی لٹ۔ مظلوم۔ اے درد ای، اے صحیح درد ای۔ سلطان وفا دی نگری دا پئی پچھدی ہئی بھیݨ ثنا اے۔ آ شمر ڳیا وچ خیمیاں دے، تیݙی بھیݨ دی لٹݨ رضا اے۔ ہݨ کیڑھے ویر۔ بس، مظلوم دے۔ سلطان، سلطان وفا دی نگری دا پئی پچھدی ہئی بھیݨ ثنا اے۔ آ شمر ڳیا۔ مظلوم دا سجدے دا واسطہ ای۔ تے میں کوئی ویݨ کرݨ ݙیسو، دعا تساں منگے۔ آؤ، آؤ۔ دعا تساں منگݨی ہے۔ میں حکم کیتا نے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ حسین ݙو حصاں اچ تقسیم تھیا ہے۔ دھڑ زمین تے ہئی، سر سانگ تے ہئی۔ غیرت آلیو، جݙاں قرآن ݙو حصاں اچ تقسیم تھئے، نور دی اماری لتھی ہے، چار مستوراں ٻاہر آئیاں ہن۔ آسیہ، مریم، حوا تے بتول۔ ترے بیبیاں تاں قریب آئین، لیکن بتول پرے کھڑی رہی۔ اوں ویلے آہدی اے، حوا آہدی اے، جلدی آ، پتر کوں چھیکڑی واری مل۔ آہدی اے، حسن توں موقع دا گواہ ہیں۔ ایکوں آکھ میں کفن اچوں سݙا ہا، اڄ میݙا ادھار لہاوے۔ سر بریدہ حسین دی لاش اٹھی کھڑی ہے۔ 17 قدم ٹردا ڳیا ہے۔ ݙوہیں ٻاہیں ودھا کے آہدا ودا ہے، تیں کفن وچوں او میکوں سݙیا اماں، بے کفن سݙیندئی۔ آ ونڄ آہدے جئیں ڳل کوں۔ آؤ، بسم اللہ، بسم اللہ۔ ݙی لے ٻدھی ڳئی، جݙاں ول آئی ہن کن زخمی۔ مظلوم دا سجدے دا واسطہ ای، اکبر دی جوانی دا واسطہ ای، سیدزادے دا پرسہ منظور و مقبول فرما۔ ݙینہہ لہہ ڳیا آخر ݙاہویں دا، تلے خنجر نماز پڑھی ڳئی، جئیں چادر دا ہا غازی ضامن، اوہا ظلم دے نال لہی ڳئی، ہر لاش کوں چاوݨ۔ میرا اللہ، شام غریباں دا۔ وسدے بھیڑ او بھراواں دے، چٹے ݙینہہ کوں لوٹی پئے ڳئی، رہیا ویر مریندا کول ستر قدم تے، بی بی در توں ݙیہدی رہ ڳئی، نہیں گزرے ویر دے کول آئی، چپ کر کے خاک تے ٻہہ ڳئی۔ انوں ویر دا سارا آیا نیڑے تے، انوں بھیݨ دی چادر۔ ہووی آمد خیر خبر سیدا، تیݙا بابا ڳیا ہے مر سید۔ واہ بھائی واہ۔ ہووی آمد خیر خبر سیدا، تیݙا بابا ڳیا ہے مر سیدا۔ جݙاں زین میݙی توں لے جلیا، کوئی تیر مارے، کوئی پتھر۔ مظلوم دا سجدے دا واسطہ ای، اکبر دی جوانی دا واسطہ ای، ذیشان دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول فرما۔ ایندے نانے دا، مامیاں دا وݙا مداح خوان بݨا۔ اچھا، ویݨ سݨوا بابے دا، جیڑھا سلطان پڑھدا۔ او فرمیندے، اڄاں تسے ویر دی لاش اتے، اڄاں بھیݨ غریب نئیں آئی، بے غیرت شام اڄاں وسدیاں نے، چا لاش تے لوٹی پائی۔ او کہیں مندری، او کہیں وی عمامہ، کہیں آ پوشاک لہائی۔ او ݙیکھ لٹیندی او لاش بھرا دی، کنڈ کر ڳئی زہرا۔ ݙیکھ لٹیندی او لاش بھرا دی، کنڈ کر ڳئی زہرا۔ بچڑے جی۔ مظلوم دے سجدے دا واسطہ ای، اکبر دی جوانی دا۔ کہیں مندری او، کہیں وی عمامہ، کہیں پوشاک لہائی۔ او کہیں مندری او، کہیں مندری او، کہیں مندری او، کہیں آݨ عمامہ، کہیں پوشاک۔ او ݙیکھ لٹیندی لاش بھرا دی، کنڈ کر ڳئی زہرا۔ معصومہ نہیں ݙوڑی اے جیویں چاچے دی لاش ہئی۔ رو رو کے آہدی اے آ نندر ڳئی اے۔ اوئے اساں اجڑ ڳئے آں، ونڄ کہیں جا ݙیرے لائے دی۔ آہدی اٹھی ݙیکھ تاں سہی۔ ہائے ہائے۔ الٹے شمے۔ شہزادے دا پرسہ منظور و مقبول فرما۔ مولا سلطان الذاکرین بابے صابر حسین شاہ دے درجات بلند ہوون، سید نیاز حسین شاہ دے درجات بلند ہوون، پیر تبرک شاہ دے، بابے فضل حسین شاہ دے، پیر سبطین شاہ دے درجات بلند ہوون۔ علی حسنین شاہ۔ علی حسنین شاہ دے درجات بلند ہوون۔ ٻہوں عزادار ہا تے مولا اوندے درجات بلند کرے۔ کریم اللہ ساݙیاں دعائیں۔ آؤ، منگاؤ چا۔ بسم اللہ۔ میں جو آہدا پیاں۔ آؤ، آؤ، بسم اللہ۔ آؤ، منگاؤ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ حکم ہے چاچے دا، چلو دعا میں چا منگینداں۔ مالک کائنات، روندی اکھیں نال دعا منگو۔ بسم اللہ۔ آہدی اے یا نندر ڳئی اے، اساں اجڑ ڳئے، ونڄ کہیں جا ݙیرے لائے نی۔ آہدی اے اٹھی ݙیکھ غازی، او تیݙیاں پھپھیاں دے ہتھ الٹے شمر۔ روندی اکھیں دا صدقہ، مالک کائنات ذیشان تبرک کوں ملک دا نامور ذاکر بݨا۔ مالک کائنات جس مقصد واسطے مجلس کرائیس، ذکر دا ثواب مرحومین دے نامۂ اعمال اچ درج فرما۔ مالک جتنے بھی ٻیٹھن نیک دلی حاجات رکھدن، قبول فرما۔ بالخصوص جیڑھے بیمار ہن، میݙا بھائی بیمار ہے، چاچے ہونی، باقی وی جتنے بیمار ہن، مالک صحت کلی عطا فرما۔ اوں بیمار کربلا دا صدقہ، جیڑھا کربلا دے میدان اچ رسیاں پائی کھڑا ہا، سامݨے پیو دی لاش ہئی، سامݨے پیو دی لاش، چاچیاں دیاں لاشاں، بھراواں دیاں لاشاں، ہتھ جوڑ نہیں سڳدا جو امت مصروف کر چھوڑے۔ انہاں دو ݙیہدا کھڑا، آہدا کھڑا، میں تے کوئی مقتول او ناراض نہ تھیوے، تہاکوں میں دفنا نہ سڳیا۔ آہدا ہئی میݙے ہتھ رڄ ڳئے۔ مالک کائنات، فیصل خان دے بھائی، مالک اوکوں جلد رہائی عطا فرما۔ 27 فروری انشاءاللہ بھئی اس 12ویں پرسہ مکاݨ ݙیسی۔ اے ساݙیاں وریاں نہیں ہوندیاں، ساݙیاں مکاݨاں ہوندیاں۔ بزرگاں دے ایصال ثواب واسطے پڑھیندے ہیں، مالک انہاں دے درجات بلند فرما۔ مالک نیک دلی حاجات قبول فرما، وارث دا ظہور فرما برحمتک یا ارحم الراحمین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ حیدری۔